بلوچستان ءِ دارالحکومت کوئٹہ ءِ نواح پسند ءِ سیر کنگ ءِ سرا جوڑہ ءِ کوش کنوکیں 11 ملزمان دزگیر کنگ بوتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ، انگت داں 11 ملزم دزگیر کنگ بوتگ ءُ آپریشن برجاہ ایں۔ درستیں ہوار مردم گڈی آسر داں سر کنگ باں۔ ریاست مظلوم ءَ گوں ہمکوپگ اوشتاتگ۔ کوئٹہ ءِ مغربی بائی پاس ءَ واقع جبل نور قبرستان نزیک ءَ پاک فوج ءِ میجر انور کاکڑ ءِ گاڑی ءَ میگنیٹک بمب تراک ءَ چہ نشانگ جوڑ کنگ بوتگ۔ تراک ءِ آسرا میجر انور کاکڑ شہید۔ پولیس بنشون ءِ ردا میجر انور کاکڑ وتی کماش مرحوم حاجی محمد اکبر خان کاکڑ ءِ قبر ءِ سرا فاتحہ خوانی ءَ پد وتی ذاتی گاڑی ءِ سرا سمن گلی روڈ ءِ سرا واقع وتی لوگ ءَ روگ ءَ بوتگ۔ بلوچستان ءَ فتنہ الہندوستان ناشرکارانی ہلاف سیکیورٹی فورسز ءِ سوبمندیں کاروائی۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ سیکیورٹی فورسز ءِ بروقت کاروائی ءِ سرا دلجمی درشان کتگ ءُ ناشرکارانی ہلاف کاروائی قابل تحسین ایں۔ ریاست ءِ دشمنانی ہلاف ہمک ماہ ءِ سرا کاروائی برجاہ ایں۔ بلوچستان ءَ روزگار ءِ موہ ناپید ایں، ایشی ءِ سبب ءَ اعلیٰ تعلیم یافتہ ورنا ہم دلرنج بیان ءَ انچیں پڑ ءَ کار کنگ ءَ لاچار اَنت کہ آئی ءَ چہ آہانی وابانی ہچ سیادی نیست ایں۔ انچیں جاور یک مٹے کوئٹہ ءِ جاہمنند عبدالمالک ایں۔ قلعہ عبداللہ ءِ دمگ ءَ برات ءَ دومی برات کشتگ۔ تفصیلات ءِ ردا گوستگیں روچ ءَ قلعہ عبداللہ ءِ دمگ حبیب زئی ءَ یک مردم ءَ ارش کنان ءَ وتی برات حیات اللہ ءِ کوش کنان ءَ تتکگ۔ لاش ہسپتال ءَ سر کنگ بوتگ۔ لاش ہژدری کاروائی ءَ پد کہول ءِ حوالہ کنگ بوتگ۔ وزیر خارجہ اسحاق ڈار امریکہ ءِ تر ءُ تاب ءَ نیویارک ءَ سر بوتگ۔ پاکستان ءِ نیام بطور صدر سلامتی کونسل دو ہاسیں ایونٹ ءِ میزبانی کاں۔ اسحاق ڈار باندا اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءَ چہ بطور صدر تران کاں۔ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل اینتونیو گوترس ءُ امریکی وزیر خارجہ ءَ گوں گند ءُ نند ءِ ہم گمان ایں۔ ایران ءِ شہر رشت ءَ یک تجارتی ماڑی ءَ زوردار تراکی بوتگ، چرشی سبب ءَ کم ءَ چہ کم 18 مردم ٹپی بوتگ۔ میان استمانی خبر ایجنسی ءِ ردا فائر ڈپارٹمنٹ ءِ سروک شہرام مومنی ءِ گوشگ ایں کہ بہونار اسٹریٹ ءَ بیوکیں تراک ءَ چہ سے کمرشل یونٹ تباہ بوتگاں۔ آئی ءَ گوشتگ، ویل ءِ ٹپی مردماں طبی کمک ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بوتگ۔